خانے ماں کھیڑے گھرائے میرے فتح دے معرفت بکسل زردان او شاپر کا اندر احمد آباد بڑی شادی ہوجے بڑی وڑے وا زرداری سب تا جو سبحان سبحان اللہ چھونا تا چو ایڈا زردار انڈا ستا یلا یو چھا سالے پارت تھی سالے سب تا جو سبحان ما چانڈین کے سلام دو کیا خدا جو قسم بنین ہتن سا سلام تن جو مائن سا منہ ڈنو نہ تو سال مڑ سما کم کڈندی تو بن طریقہ سا گھوٹا بدھ زال مرسما کم کڈن یا بن طریقہ جا یا تو مہنو ڈیندس تو کھوں تو جمعو بھلو 60,000 جو ہندو رو وٹھی آیو تنجے گھر تے چھگل کھٹ ڈھکی میں کھپائے ونی ہندو رو وتئی بیڈیو سلیمانی چائے پاپن سا بیٹھی لگو رن کے پول یا زال کم کڈن دی تو روئی روان تو مائن میں فیج تھل مو تو یہ گھر کڑی سکو تے ڈٹو ہی کو زالر نے مر سکے جنوری میں پگا یل دبا نبی سے فرمایو جے مائی میں چار کو مائن جا وڈا حق تھا خدا جو قسم اے اسلام پہلو مذہب جے عورت کے حق دینوا نہ تے نبی سے کا پہلو چوکرن کے چہرو پوری دا چوکرن دا شوروم جے کاریو جو کمپن ٹیشو پیپر مانگر پنجڑی استعمال کرے چوکے ماں ہتھ کڈندا جہاں یورپ میں نیانو رڑن جو پر میٹھے محمد اچھا سا چاچو دنیا مارو پٹن جے جمن تے دنیا مبارک دیندوا نیانن جے جمن تے محمد پان مبارک سبحان اللہ زور سا سبحان اللہ مہجو جسم مہجی مرضی یا یورپ جو نارو بے لخام پنج عورتوں اسا جے حیادار نیانن کے روٹن جے جوانن باقی عورتوں جا حق خدا جو قسم عالمن ممبر تے بدایا مسجد میں بدایا عورت جو وڈو حق حضور تو فرمائے ولی نفس کا علی کا حق ولی زوج کا علی کا حق باقی مائیوں چون تھوں تے جے مرد کن اسا بھی اوئی کیوں اسا جنازہ پوریو تا تا چھو نہ ہلن جو بس تھڈڑی کالج میں مرد پڑھن تا ہم بھی پڑھو پیو ہو بھی ڈو چوں کن ہسپتال میں تا ہم بھی ڈو چوں کن کیڑا حق رہیا نا تا جو پر حیا دار عورت روڈ تے نہیں خدا جو قسم بدھی سگیا ایں اساں کے حیا ہو حسن حسین دی اماں سکھا سبحان اللہ ڈاڈیا نے تا جو سبحان اللہ کیڈی حیا داری مجھ حسین پاک جی اماں چیتی علی مجھو جنازو رات جو کھن جائے ہائے خدا جو قسم علی مجھو جنازو دین جو نکھا نکھا اللہ ایک دفعہ نبی سے پان فرما فاطمہ جی بابا مجھے دعوت تکھا تو کرے نیانی جی دعوت ایسا کہ نیانی منہ نہیں نہ تھی پٹر تو جب میں چھٹیوں دیکھوں میں جی چھنے جی دا کیک دیو تھی جب میں جیٹا جو بوتو کھرا لٹھ کہیں زالت زی پٹارو کون دیر تھی یعنی ایڑو مرسمانو ہاں پٹر تو جان بھلا چاندیا لا دا ہوشار ہے جسے تو مولو بس تو کرے وری دستی کھنی تھا ان کے خبر آتا ہی یہ موبائل ایزی لوٹا کھا سوا نگل ہے والا ہوشار دی والا اللہ چھا تا خلق آئی ہے چاندیا خدا جو کھسے